نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی ءَ کسانیں مدتے ءَ بلوچستان باز دیمروی داتگ۔ ما وتی دور ءَ یونیورسٹی، میڈیکل کالج ءُ دگہ وانگجاہ جوڑ کتگ۔ ابید ءِ وانگ ءُ زانگ ءَ ہچ راج دیمروی نہ کنت۔ نیشنل پارٹی ءَ مدام وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ دلگوشی داتگ۔ گڈانی ءُ حب ءِ شہریاں ءُ انڈسٹریزاں حب ڈیم چہ آپ دیگ ءِ یکیں واحد وسیلہ انت۔ حالی لسبیلہ کینال ءَ 3 فٹ پراہیں ترکے اتکگ ءُ آپ ءِ سپلائی معطل بوتگ۔ محکمہ ایریگیشن ءَ کینال ءِ مرمت ءِ کار بندات کتگ، وہدے کہ بحالی ءِ واستہ 2 ءَ چہ 3 روچ لگت کنت۔ حب ءُ گڈانی ءِ مہلوک ءَ ابید حب ءَ چہ گیش فیکٹریز ءُ انڈسٹریز اثرمند انت۔ توشہ خانہ کیس ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ نااہلی ءِ ہلاف لاہور ہائی کورٹ ءَ چہ چیف جسٹس لارجر بینچ جوڑ کنگ ءِ سفارش کتگ۔ عمران خان ءِ تحریک انصاف ءِ عہدہ ءَ دور کنگ ءِ واستہ جم داتگیں درخواست ءِ سرا لاہور ہائی کورٹ ءَ کیس گوش داشتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس محمد ساجد محمود سیٹھی ءَ محمد آفاق ءِ درخواست ءِ کیس گوش داشتگ۔ جسٹس عامر فاروق ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ نوکیں چیف جسٹس ءِ بستار ءَ سوگندی وارتگ۔ جسٹس عامر فاروق صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ سوگند داتگ۔ صدر ءِ ماڑی ءَ برجم بوتگیں سوگندی مراگش ءَ ججاں بہر زرتگ۔ سوگندی مراگش ءَ پد نوکیں چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس عامر فاروق ءِ شرپ ءَ گارڈ آف آنرز پیش کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ سئے نوکیں جج ءَ وتی عہدہ ءِ حلف چست کتگ۔ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ چہ سئیں نوکیں ججاں حلف زرتگ۔ حلف چست کنوکیں ججانی تہا جسٹس اطہر من اللہ، جسٹس حسن اظہر، جسٹس شاہد وحید ہوار انت۔ پیسرگیں دری کارانی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پنجاب ءَ مئے سرکار ایں، بلے ایشی ءَ ابید ما بے وس ایں۔ اے بے وسی ہمے پدر کنت کہ لہتیں مردم قانون ءَ چہ برزتر انت۔ ما امیت کنیں مارا انصاف رسیت، باید درست قانون ءِ چماں برابر بہ بنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوں سعودی دری کارانی وزیر شہزادہ فیصل بن فرحان ءَ ریاض ءَ گند ءُ نند۔ دوہیں راہشوناں ملکی سلامتی ءُ چاگردی امن ءُ ایمنی ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ ءُ گوں یک دگر ءَ ہمراہداری کنگ ءِ سدکی داتگ۔ بلاول بھٹو زرداری ءَ پاک سعودیہ رابطہ کونسل ءِ چیردستی ءَ برجم داشتگیں سیاسی ءُ سیکورٹی کمیٹی ءِ دیوان ءَ ہم بہر زرتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آئی ءَ ڈاکٹراں 6 ہفتگ آرام کنگ ءِ مشورہ داتگ۔ من جوڑ ءُ وش بوہگ ءَ 4 ہفتگ لگت کنت۔ پی ٹی I ءِ نامداری ءِ سبب ءَ ہستیں سرکار ترس ءَ گار ایں ءُ مارا یکشلا بیہار دیگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ ریکوڈک صدارتی ریفرنس ءِ سرا چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ سرکار ریکوڈک منصوبہ ءِ سرا باقاعدہ اتھارٹی جوڑ کنگ ءُ سرکاری پالیسی ءِ وضع کنگ ءِ پرمان داتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ بلوچستان سرکار محکمیں اتھارٹی یے نہ انت، سرکار ریکوڈک منصوبہ ءِ نگرانی ءِ واستہ سی پیک ءِ وڑیں اتھارٹی یے جوڑ بہ کنت۔ کراچی ءِ دمگ لیاری ءِ دگ پرشت ءُ پروش ءُ سیوریج ءِ نظام ہم درہگاں دروگون انت۔ انتظامیہ ءُ دمگ ءِ گچینی جاہگیرانی نیمگ ءَ ہچ وڑیں آسراتی زورگ بوہگ ءَ نہ انت۔ لیاری ءِ دمکانی تہا ءُ دگانی سرا آپ اوشتگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ کوئٹہ ءَ ٹریفک ءِ جیڑہ باز سنگین انت۔ شہر ءِ گیشتریں دمگ ءَ ٹریفک جام بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان بنت۔ کوئٹہ ٹریفک پولیس ءَ لیڈی کانسٹیبل ءِ بھرتی کنگ بوہگ ءَ انت۔ سوراب 5 سال پیسر ضلع جوڑ بوتگ، بلے انگت تک سوراب ءِ پاسپورٹ کارگس جوڑ نہ بوتگ۔ پاسپورٹ کارگس نہ بوہگ ءِ سبب ءَ سوراب ءِ جاہمنند پریشان ءُ تکانسری ءِ آماچ انت۔ مہلوک ءَ پاسپورٹ جوڑ کنگ ءِ واستہ دگہ شہر ءَ روگ کپیت۔ نواب شاہ پریس کلب ءِ دیما پیپلز ہسپتال ءِ ملازماں رسک الاؤنس نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ اگاں مارا رسک الاؤنس نہ رست، او پی ڈی ءِ بائیکاٹ کنگ بیت۔ بارکھان ءِ تحصیل رکھنی ءِ نزیک ءَ جوڑ بوھوکیں لنک روڈ کرپشن ءِ آماچ اِنت۔ روڈ ءِ جوڑ نہ بوھگ ءِ سبب ءَ دمگ ءِ مردم جنجالانی آماچ اَنت۔ دگ سرجم ءَ پرشت ءُ پروش اِنت، چرشی ءِ سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ اے دگ ءِ جوڑ کنگ ءِ واستہ 22 ملین کلدار مختص کنگ بوتگ۔ سیون شریف ءَ ورگی آپ ءِ واستہ جتگیں فلٹر پلانٹ محکمہ پبلک ہیلتھ ءِ نااہلی ءُ کرپشن ءِ سبب ءَ غیر فعال اِنت۔ فلٹر پلانٹ ءِ واستہ 3 کروڑ کلدار ءِ بچت ءَ ابید سیون فلٹر پلانٹ ءَ مہلوک ءَ آپ رسگ ءَ نہ اِنت۔ چرشی سبب ءَ مہلوک پہ پٹے ورگی آپ ءَ تلوسگ ءَ اَنت۔ سندھ پولیس ءِ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءَ فیس بک ءُ واٹس ایپ ءِ وسیلہ ءَ سلاہ بہا کنوکیں ٹولی ءِ چار ملزم چہ کراچی ءَ دزگیر کتگ اَنت۔ ملزمانی قبضہ ءَ 18 وتاس ءُ مزنیں کساسے ءَ تیر دست کپتگ۔ اے کاروائی آئی جی سندھ ءِ کڈنی ءِ پدا کنگ بوتگ۔ شہداد کوٹ ءِ مردم سفر ءِ آسراتی ءَ زبہر۔ جوانیں دگ نہ بوھگ ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ سفر کنگ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ ٹرانسپورٹ مافیا ءُ گچین بوتگیں جاہگیر دگانی جوڑ کنگ ءِ بابت ءَ ہاسیں گامگیج زورگ ءَ نیاں۔ شکارپور ءِ دمگ رستم ءِ نزیک ءَ بخت علی جتوئی ءَ دو ٹولیانی نیام ءَ تیرگواری بوتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ پنچ مردم بیران، دو ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ جتوئی برادری ءِ نیام ءَ کوہنیں جیڑہ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔